الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. قال الله تبارك وتعالى في مقام آخر: وخلقناكم أزواجا. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي، فمن رغب عن سنتي فليس مني. أو كما قال عليه الصلاة والسلام. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی واجب الاحترام بزرگو، نوجوان دوستو، تساں حضرات دے سامݨے اللہ دی مقدس کتاب دے وچوں قرآن پاک دیاں ݙو آیات کریمہ تلاوت کیتن۔ ذخیرہ احادیث دے وچوں ݙو چھوٹیاں جیہاں احادیث مبارکہ تلاوت کیتن۔ دعا فرماؤ، اللہ حق اور سچ آکھݨ دی توفیق عطا فرماوے۔ میں توں پہلے برادر عزیز، برادر مکرم، خطیب اہل سنت، عالم باعمل حضرت مولانا قاری دلشاد الحسینی صاحب او بیان فرمیندے پئے ہن۔ میں توں بعد ہر دل عزیز شخصیت حضرت مولانا مفتی شبیر الحق صاحب، انہیں دا بیان تھیسے، انشاءاللہ انہیں دی دعا وی ہوسے۔ میں تقریر نہیں کرݨ آیا، طالب علم ہاں، نہ وعظ دا ݙا امدے، نہ تقریر دا ݙا امدے، نہ میں خطیب، نہ میں ادیب۔ طالب علم ہا، سکھݨ والا بندہ ہا، تبلیغی تہاݙا دوست ہا، بھرا ہا۔ چند ڳالھیں تساں بزرگیں دے سامݨے رکھیساں، دعا کرو اللہ آپاں سارے کوں سݨݨ توں بعد آپاں سارے کوں ایندے اتے عمل دی وی توفیق عطا فرماوے۔ میں مبارکباد پیش کرینداں بھائی عبدالوحید صاحب کوں، بھائی محبوب صاحب کوں، جنہیں شادی دے موقع دے اتے قرآن جیسی خوبصورت محفل اور خوبصورت محفل توں بعد آپاں سارے کوں کٹھا کیتے۔ اور مشکور اور ممنون ہاں برادر عزیز، میرے بہت ہی پیارے بھائی، انتہائی محبت کرݨ والے محترم و مکرم جناب بھائی محمد سجاد صاحب، انہیں دے حکم دے اتے تساں بزرگیں دی زیارت دا شرف حاصل تھیندا پئے۔ اللہ کنے دعا ہے کہ اللہ رب العزت میݙا آوݨا، تہاݙا تشریف گھن آوݨا اپݨی بارگاہ الہی دے اندر قبول و مقبول فرماوے۔ تساں ڄاݨدے وے کہ ایں موقع دے اتے ہمیشہ، اڄ توں نہیں، کافی عرصہ پہلے ایں موقع دے اتے، شادی دے موقع دے اتے قرآن نہ ہا، بلکہ دول ہا، جھمر ہئی، تاڑی ہئی۔ اگر میں ایں آکھاں تاں بے جا نہ ہوسے، اگر کوئی تماشا ہووے ہا، کوئی دھول یا جھمر ہووے ہا تاں اتنا بندے کائنا ہوون ہا۔ قرآن دی محفل دے اتے لوگ ݙردن۔ بابا، قل خوانیں دے اتے وی مولوی تے ہݨ شادیاں دے اتے وی مولوی شروع تھی ڳئے۔ اے تاں آندے ہن نا ساݙے ݙکھ دے اتے، جیلے ساݙا کوئی فوت تھی ویا، ہݨ ݙیہاڑے آندے ہن۔ دھواوݨ آون ہا، جنازہ پڑھاوݨ آون ہا۔ اے تاں اڄ ساݙے شادیاں دے اتے وی اے مولوی کٹھے تھیوݨ پئے ڳئے۔ اے خوشیاں، اے موقع کݙہیں نصیب تھیندن، اساں اپݨے پتر دی خوشی دے اتے دھول نہ وڄاؤں، اساں جھمر نہ ماروں۔ جیویں نماز عبادت ہے، ایویں نکاح وی عبادت ہے۔ خوامخواہ میݙی تقریر دے وچ سبحان اللہ کوئی نہ آوے، جتھ ڳالھ سمجھ آوے سبحان اللہ اتھائیں آکھائے۔ اور اتنا زور دا آکھو، آپاں تھوڑے ضرور ہیسے، لیکن اللہ کوں آپاں ݙاڈھے پسند آئے ٻیٹھوں۔ اتنا زور دا تساں سبحان اللہ آکھݨی ہے، کم از کم اپݨی سڑک تک تاں آواز ونڄے نا، بھئی واقعی شادی تے آئے ٻیٹھے نے۔ تاں میں عرض کریندا پیا ہامی، جیویں نماز عبادت ہے، ایویں نکاح وی، الو، نکاح وی عبادت۔ نماز عبادت ہے، نکاح وی عبادت ہے۔ نکاح کرنا صرف میرے محبوب دی سنت نہیں، بلکہ آدم علیہ الصلوٰۃ والسلام کنے گھن تے میرے سوہݨے نبی سئیں تک سارے انبیاء نے نکاح کیتے۔ آدم علیہ الصلوٰۃ والسلام دی شادی تھئی، اے نکاح عبادت ہے، فرض نماز عبادت ہے۔ جیویں نماز دے فرضیں دے اندر 13 فرائض ہن، ایویں ہی نکاح دے اندر وی فرائض ہن۔ میں دعوے نال آہداں، شاید تساں حضرات کوں پتہ ہووے، آپاں کوں اڄ تک پتہ کائنی جو نکاح دے فرض کتنا ہن۔ کیوں جو آپاں نکاح دے اتے، شادی دے موقع دے اتے کہیں عالم کہیں کوں سݙیا ہی کائنی۔ آپاں تاں سݙسوں تاں نٹ جیڑھا نچݨ والا ہووے۔ ٻڈھڑا آہدے کہ میں اپݨے پتر دی شادی دھوم دھام نال کریساں، میں اپݨے پتر دی شادی دے اتے فلاں نٹ کوں سݙویساں۔ تساں ایمانداری نال ݙساؤ، میݙی ڳالھ تے اعتماد نہ کرو۔ میں اپݨے علماء دی ترجمانی کریندا ٻیٹھاں، میں انہاں دی ڳالھ کریندا ٻیٹھاں۔ زبان بھاویں میݙی ہے، ڳالھیں ہنائیں دین۔ تساں ایمانداری نال ݙساؤ، جیندے نکاح دے اتے نٹ نچن، اوندے گھر دے اندر قرآن دا حافظ پیدا تھی سڳدے؟ جیندی ابتدا وی اللہ دے محبوب دی اتباع توں ہٹ تے ہووے، اوندی شادی دے اتے کنجر نچن، نٹ نچن، ڈھول وڄن۔ ولا کیا خیال ہے؟ تساں کیا آہدے وے؟ استاد شبیر صاحب کنے ونڄ تے، مفتی صاحب کنے ونڄ تے، مولانا دلشاد صاحب کنے ونڄ تے، ٻال کوں گھٹی جو لوا ݙیسوں، ول پتر عالم بݨ ویسے؟ بابا، ایرا مضبوط عمارت جتنا وی اچی گھن تے ونڄو، اگر ایرا مضبوط کائنی، عمارت ݙوجھی دیوار برداشت نہیں کر سڳدی۔ اور میں تہاݙے مزاج توں وی واقف ہاں کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دا جیڑھا طریقہ اے شادی والا، شادی دے اندر چھی چیزاں ضروری ہن۔ کتنا بھائی؟ چھی۔ کتنا؟ یاد کرو۔ ایندے اندر ݙو فرض ہن، شادی دے اندر، نکاح دے اندر ݙو فرض ہن۔ پہلا فرض ایہو ہے کہ ݙو گواہ ہووݨا مسلمان دے نکاح دے اندر فرض ہے۔ ݙو گواہیں دا ہووݨا فرض ہے۔ اگر مسلمان ݙو گواہ کائنی تاں نکاح کائنا تھیسے۔ نمبر 2، ایجاب قبول کرواوݨا نکاح دے اندر فرض ہے۔ ایجاب قبول کرواوݨا فرض ہے۔ ایجاب قبول کم از کم جیڑھی عورت دا نکاح ہے، او کم از کم خوشی دا اظہار کرے، رضامندی دی نشانی پاتی ونڄے۔ کم از کم ٻیا ہی کجھ نہ، جیلے ایجاب قبول کرواوݨ، قاضی آہدے، اماں فلاں دا پتر فلاں، حق المہر فلاں، ولدیت فلاں ناں، فلاں پلاٹ، فلاں شے، تیݙے نکاح دے اندر ݙیندے سے، کیا تیکوں قبول ہے؟ اگر دھی چپ ہووے تاں ٻڈھڑی آہدی، اماں آکھ ہاں، قبول ہے۔ نہیں۔ ٻڈھڑی کوں اجازت نہیں، نانی کوں اجازت نہیں، ݙاݙی کوں اجازت نہیں۔ ہاں، دھی دے اندر حیا ہوندے، اللہ تیکوں تے میکوں حیا آلیاں دھیاں ݙیوے۔ دھی دے اندر حیا ہوندے، اگر او حیا کر تے خاموش ٻیٹھی رہوے، کم از کم اساݙی دھی دا حق بݨدے کہ او سر ہلاوے۔ کیا کرے؟ سر۔ اے ڳالھ یاد کرو، ولا جیڑھا موقع بݨیا ولا میں سݨساں وی سہی نا تہاݙے کنے انشاءاللہ۔ نکاح دے اندر کتنا چیزاں ضروری ہن بھئی؟ چھی۔ کتنا؟ سبق۔ کتنا؟ چھی۔ پہلی چیز کیا ہے؟ مسلمان ݙو گواہ ہووݨا فرض، ایجاب قبول کرواوݨا وی فرض۔ نمبر 3، حق المہر ݙیوݨا۔ حق المہر ݙیوݨا۔ او ٻہہ ویسے، او میݙے جا اتھاں مل ویسے، تساں میں ݙو توجہ کرو۔ ایݙے میں ݙو ݙیکھو۔ ہاں، ماشاءاللہ، میں ݙو ݙیکھو۔ جا لبھ ویسے ہر کہیں کوں۔ اللہ بھاویں۔ ایجاب قبول کرواوݨا فرض، ݙو گواہیں دا ہووݨا وی فرض۔ نمبر 3، حق المہر ݙیوݨ واجب ہے۔ کیا ہے؟ حق المہر ݙیوݨ کیا ہے بھائی؟ واجب۔ اگر اساں حق المہر نسے ݙتا تاں ساݙا نکاح ادھورا ہے، پورا کائنی۔ کیوں جو جیلے آدم علیہ الصلوٰۃ والسلام نے جیلے اماں حوا دے نال نکاح کیتا ہا، اللہ سئیں فرمائے، میرا آدم، تیݙی حوا دے نال شادی تھی ڳئی ہے، توں وی حق المہر ادا کر۔ حق المہر توں وی ادا کر۔ جبرائیل علیہ الصلوٰۃ والسلام آ ڳئے، قاری عبداللطیف صاحب قربان ونڄاں۔ جبرائیل آ ڳئے حضرت آدم کنے، حضرت آدم کوں آ تے عرض کیتے، آدم، اللہ سئیں فرمیندے، اماں حوا دے نال تیرا نکاح تھی ڳئے، ایکوں حق المہر ݙے۔ آدم علیہ الصلوٰۃ والسلام فرمایا کہ جبرائیل، ہݨ میݙے کول سونا تاں نہیں، چاندی تاں کائنی، اچ دے پلاٹ تاں کائنی، میݙے کول تاں کشا کائنی، میں کیویں حق المہر ݙیواں؟ جبرائیل علیہ الصلوٰۃ والسلام آسمان تے ڳئے، ونڄ تے عرض کیتی، اللہ، تیݙا آدم آہدے اوچ دے پلاٹ ہی کائنی، چودیواریاں وی کائنی، مکان پختہ چودیواری، نلکا، کمرہ، واش روم وی کائنی۔ اللہ اکبر۔ اوچ دے پلاٹ، سونا چاندی کائنی، کیویں حق المہر ݙیواں؟ اللہ سئیں فرمائے، جبرائیل، ونڄ توں میݙے آدم کوں آکھ، تیݙے کول سونا کائنی، کوئی ڳالھ نہیں، چاندی کائنی، کوئی ڳالھ نہیں۔ آ یار، میں تیکوں ݙساواں کہ آدم علیہ السلام نے حق المہر ݙتی تے ݙتی کیویں۔ جبرائیل علیہ الصلوٰۃ والسلام آ ڳیا تے آدم، اللہ فرمیندے، اگر سونا کائنی تاں کوئی ڳالھ نہیں، اگر چاندی کائنی تاں کوئی ڳالھ نہیں۔ بھئی حسن صاحب، جبرائیل آہدے، اگر زیورات کائنی تاں کوئی ڳالھ نہیں، اگر اوچ دے پلاٹ کائنی تاں کوئی ڳالھ کائنی۔ آدم کوں ایہا ڳالھ جبرائیل کریندا ٻیٹھے۔ آدم آہدے، جبرائیل، حق المہر تاں ݙیوݨی پمسے تے کیویں ݙیواں؟ جبرائیل نے آکھے، آدم، اللہ فرمائے، میرا مٹھا تے سوہݨا نبی امسے، آخری نبی امسے۔ آدم، توں آسمان تے ݙیکھ۔ آدم نے جیڑھے آسمان تے ݙٹھے، اتے آیات لکھی کھڑی ہئی۔ رب دے قرآن دے وچ اوہا آیات موجود ہے، میݙا رب اعلان کریندے۔ قرآن آہدے، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا، صلوا، صلوا عليه وسلموا تسليما۔ آدم، پیسہ کائنی، کوئی ڳالھ نہیں، سونا کائنی، کوئی ڳالھ نہیں، بہاول پور دے پلاٹ کائنی، بحریہ ٹاؤن دے پلاٹ کائنی، مکے دے پلاٹ کائنی، کوئی ڳالھ نہیں۔ اللہ فرمائے، آدم، ہک دفعہ میݙے محبوب تے درود پڑھݨ تیݙا کم ہے، تیݙے طرفوں حق المہر ادا کر ݙیوݨا میں اللہ دا کم۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جوان، ساؤنڈ سیٹ کر۔ اے سپیکر ہے نا جیڑھا، مائیک ہے جیڑھا، ٻوتھی چھکیندا پئے، او نہ جو میں اتھے ٻیٹھا رہواں۔ ہاں، خیال کر، میݙے جند تکڑا تھی، ماشاءاللہ۔ ہاں، اللہ تیرے ساؤنڈ وچ برکت عطا فرماوے۔ آدم علیہ الصلوٰۃ والسلام نے وی حق المہر ادا کیتی ہے۔ اڄ میݙا نوجوان بھرا شادی تاں کر گھندے، جیڑھے شام کوں آہدے سیڈ تے ٻہندے، ابے کوں آہدے، ابا پیسے ݙے، میں حق المہر ادا کرݨی ہے۔ اگر ابا پیسہ نہ ݙیوے تاں شام کوں ونڄ تے اپݨی گھر والی دے سامݨے ٻہندے، حق المہر جیڑھے گھر والی طلب کرے تاں ایندے کول حق المہر دے وی پیسے کائنی ہوندے۔ آ یار، میں تیکوں ݙساواں، تریجھی چیز حق المہر، چوتھی چیز ولیمہ ہے۔ میݙے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم دا ولیمہ سݨ تیݙا ایمان تازہ تھی ونڄے۔ غزوہ خیبر توں میݙے سوہݨے نبی سئیں واپس آندے پئے ہن۔ رستے دے وچ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے ولیمہ کیتے۔ نکاح دے موقع دے اتے کوئی آہدے سئیں رس گلے ہوون، کوئی آہدے سئیں اعلیٰ قسم دی مٹھائی ہووے۔ نہ، نہ، میݙے سوہݨے نبی سئیں فرمایا، نکاح مسجد دے اندر کرو، اور چھوہارے ونڈاوو نہ، بلکہ چھوہارے سٹو تاکہ امیر وی چاوے تے غریب وی چاوے۔ میݙے سوہݨے نبی سئیں صلی اللہ علیہ وسلم نے ساݙے واسطے نکاح کوں آسان کیتے۔ توں تے میں اوں وقت تک شادی نسے کریندے جب تک اساݙی جیب دے اندر 5 لکھ روپیہ نہ ہووے کم از کم۔ توں آہدیں یار، میݙا نک وی بچدا اگر میں ولیمہ نہ کراں۔ میݙے سوہݨے نبی سئیں نے ولیمہ کیتے، صحابہ کنے پچھے نے، حضور سئیں فرمائے، صحابہ اللہ دے محبوب نے جیڑھے پچھے صحابہ عرض کیتے، یا رسول اللہ، سکو موجود ہن؟ میرے سوہݨے نبی سئیں فرمائے، سکو چاؤ۔ کئی آکھے، سئیں اٹا موجود ہے؟ سوہݨے نبی سئیں فرمائے، اٹا چاؤ۔ رستے دے اندر ٻہہ ڳئے، اللہ دے محبوب نے دسترخوان لا ݙتے۔ مفتی شبیر صاحب او مقام وی ݙیکھ آئے جتھاں غزوہ خیبر تھئی ہے۔ اللہ دے محبوب نے دسترخوان لا تے زمین دے وچ کھڈے مارے نے، کٹوریاں بݨ ڳئے۔ میرے سوہݨے نبی سئیں چمڑے دے دسترخوان وچھائے، ایویں گلاس دا زور ݙیون، کٹوری بݨ ونڄے۔ کئی جگہ دے اتے زور ݙیون، ایویں کٹوری بݨ ونڄے۔ اللہ دے محبوب سارے صحابہ کوں ٻلہا تے اپݨا ولیمہ کھویندے کھڑن۔ تیݙا تے میݙا ولیمہ میرج ہال دے اندر تھیندے، تیݙا تے میݙا ٹینٹ دے تلے تھیندے۔ توں تے میں زور ݙتی پیسے ولیمے دے اتے، جبکہ نکاح دے اندر فرضے توں بعد واجب ہے۔ ولیمہ سنت ہے، واجب کائنی، حق المہر ݙیوݨ واجب ہے۔ اگر تیݙی تے میݙی شادی تھی ونڄے، جیڑھے آپاں کمرے دے اندر ویندوں، تیݙے تے میݙے کول حق المہر دے پیسے کائنی۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمایا، اپݨی گھر والی کوں، اپݨی زوجہ کوں حق المہر ݙیوو۔ آپاں دنیا دا رسم و رواج تاں پورا کریندے سے، اللہ دے محبوب دی اتباع کائنی سے کریندے۔ قاری ندیم صاحب، بھائی ساجد صاحب، مفتی شبیر صاحب، مولانا دلشاد صاحب، بھائی حسن صاحب، قربان ونڄاں۔ اللہ دا قرآن اعلان کریندے، قرآن آہدے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگر اللہ دی اتباع کرݨے تاں ول میرے محبوب دی اتباع کرݨی ہے۔ ول اگر اللہ کوں راضی کرݨے تاں پہلے میرے محبوب دے دروازے دے اتے آوݨا پمسے۔ اڄ لیلڑ وی ساݙی عورتیں کوں نہ آندے، سرخے دا وی نہ آندے۔ ساݙی دھی بھیݨ کوں جو وی دنیا the fashion ہے، سارا یاد ہے۔ اگر یاد کائنی تاں نماز یاد کائنی۔ شادی دے موقع دے اتے ٻڈھڑی وی نماز چھوڑی ٻیٹھی ہے، نوجوان وی نماز چھوڑی ٻیٹھی ہے۔ کوئی آکھ جو ݙیوے، اماں نماز پڑھ، آہدی ہے، اماں میݙا میک اپ لہہ ویسے، میݙی سرخی وی لہہ ویسے، میݙا کجل وی لہہ ویسے، میݙا بیوٹی پارلر تے جیڑھے میں پیسے بھر رہیا، او وی لہہ ویسے نا۔ یار آ میں تیکوں ݙساواں، امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ دی بیٹی ہے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھی ودی ہے۔ میرے سوہݨے نبی سئیں فرمایا، اپݨے گھر کوں قبرستان نہ بݨاوو، اپݨے گھر کوں قبرستان نہ بݨاوو۔ صحابہ عرض کیتے، یا رسول اللہ، کیا مطلب ہے؟ آ یار شریعت دے غیور مسلمانو، میں تیکوں دعوت فکر ݙینداں۔ اگر توں تے میں نماز پڑھوں، استاد دی وی انتظار کریندے سے، وقت دی وی انتظار کریندے سے، سفر وی گھٹ ویندے سے۔ قاری عبداللطیف امام ہے، ایندا وی انتظار کریندے سے، استاد سے نماز پڑھیسے۔ اگر باجماعت نماز پڑھوں، تیکوں تے میکوں ہک نماز دے بدلے 27 نمازیں دا ثواب ملدے۔ آ میݙی دھی، آ میݙی بھیݨ، میں تیکوں دعوت فکر ݙینداں۔ جیڑھے تیݙی تے میݙی دھی رب دا قرآن تلاوت کریندی ہے، توں تے میں سویرے کوہیڑ دے اندر مسجد دے اندر ونڄوں تاں ہک نماز دے بدلے 27 نمازیں دا ثواب ملدے۔ جیڑھے ساݙی دھی بھیݨ دنیا دے اتے گھر دے اندر نماز پڑھدی ہے، اگر صحن دے اندر نماز پڑھے تاں ثواب ہے، صحن کنے برآمدے دے اندر پڑھے ول ہوندے کول زیادہ ثواب ہے، برآمدے کنے ول کمرے دے اندر پڑھے ول برآمدے کنے زیادہ ثواب ہے، ول کمرے دی ہک چنڈ دے وچ لک تے جیڑھے تیݙی تے میݙی دھی بھیݨ نماز پڑھدی ہے، توں تے میں مسجد دے اندر نماز پڑھدے سے، تیکوں تے میکوں 27 نمازیں دا ثواب ملدے۔ جیڑھے تیݙی تے میݙی دھی بھیݨ گھر دے اندر لک تے نماز نماز پڑھدی، اللہ 2700 نمازیں دا ثواب عطا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، شانِ محمد مصطفیٰ زندہ باد، شانِ قرآن زندہ باد، شانِ صحابہ زندہ باد، نعرۂ تکبیر۔ اللہ۔ ماشاءاللہ۔ ایسے؟ توجہ، کوئی ڳالھ نہیں، خیر ہے، کوئی ڳالھ نہیں۔ اگر جیلے ساݙی دھی بھیݨ گھر دے اندر نماز پڑھے، کتنی دا ثواب ملدے؟ 2700۔ کتنا؟ 2700۔ اور ادھے سݨی ٻیٹھے وے، ادھے تاں آوے ہی نہیں، ساؤنڈ والے پاسے۔ ہاں، کتنا؟ 2700۔ جیلے ساݙی دھی بھیݨ گھر دے اندر لک تے نماز پڑھے، کتنا نماز دا ثواب؟ 2700۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ، انہیں دی بیٹی ہے، شادی تھئی ہے، عورتاں کٹھیاں تھی ڳن۔ سس ڳئی ہے، اوں آکھے، اماں، ٻاہروں ساریاں عورتاں کٹھیاں تھیاں کھڑن، تے لہٰذا توں جلدی اپݨی تیاری کر، اے عورتاں تیکوں ݙیکھݨ آمدن۔ اے عورتاں تیکوں ݙیکھݨ آندن۔ تیکوں گݙ وی ݙیسن، تیکوں پیسے وی ݙیسن، توں انہیں کوں گھنڈ چا تے اپݨا چہرہ ݙکھا۔ اوں میں بی بی توں قربان نہ ونڄاں جیندا ایمان ہا۔ ہیں؟ او بی بی امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ دی بیٹی آہدی ہے، او میݙی سس صاحبہ، او میݙی اماں۔ کوئی ڳالھ، کوئی ڳالھ، کوئی ڳالھ۔ تھی ویندا رہندے۔ تساں درود شریف پڑھو ہک دفعہ سارے۔ آؤ، جیلے او کھڑے ہوندن نا میدان اچ، ایویں سپیکر چائی کھڑے ہوندن تے ولا او آکھن نا، بھلا خوشیاں کہیں کوں چک پن، آہدن، واہ، چوکھی کر، واہ آواز دی۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، کوئی خوشی ٹھکرا پتہ لڳ ویسے۔ جیڑھی چیخ پکار کوں مکر آہدی، ایہا توں چا بݨا پتہ لڳ ویسے۔ جے رووݨ اپݨے وس ہووے، توں رو ݙکھلا پتہ لڳ ویسے۔ کیویں عمر نبھی ہے ساج سجاد دی، ہک منٹ نبھا پتہ لڳ ویسے۔ اتھ تاں آہدے وے چوکھی آواز ہووے، میݙا تاں زور لڳدا پئے، میکوں پسینہ آیا ٻیٹھے، سمجھو زور لڳدا پئے۔ ایویں دا سبحان اللہ سݨاؤ، میں ڳالھ مکاواں۔ ہائے ہائے۔ قربان جاواں۔ ہاں، موقع تے چھکا تاں مارݨا چاہیے۔ سبحان اللہ سݨاؤ بھائی۔ ولا شادی دے اتے آہدے رہ ڳئے، 1000 میݙا ہی کھلا گھدی آ۔ 1000 میݙا ہی کھلا گھدی آ۔ اڄ تاں کوئی نہیں آہدا، اڄ تاں 100 ہی کھلا کوئی نہیں گھندا سارے پاسے۔ سبحان اللہ تاں سݨاؤ۔ ہاں، ول شبیرا اٹھے تے نال نذیرا ہی اٹھدے، ݙیوایا اٹھے تے ول بشیرا وی اٹھدے، اللہ ودھایا اٹھے تے ول اللہ بخش وی اٹھی پمدے، جو اوں 1000 سٹے تاں میں 1500 سٹیساں۔ اتھ کہاڑا آوے تے اساں کوں۔ خیر، نہ جو پیسے، لیکن ڳالھ میݙی توجہ نال سݨو۔ جیلے توں تے میں نماز پڑھدوں، کتنا نماز دا ثواب؟ 27۔ جیلے اساݙی دھی بھیݨ گھر دے اندر نماز پڑھدی، اللہ 2700 نماز دا ثواب عطا کریندے۔ تاں تیݙی تے میݙی دھی کوں نماز پڑھݨی چاہیے۔ شادی دے اتے وی نماز نہ چھٹے۔ جیویں سرخی دا نام دے، ایویں سرخی دا وی ناں یاد ہووے۔ اچ دے بازار دے اندر دنیا دا جیڑھا میک اپ ہے، تیݙی تے میݙی دھی کوں اوندا نام دے۔ اچ دے اندر جتنا لہنگا آئے پن، جتنا ساڑیاں آئے پن، جتنا لباس آئے پن، تیݙی تے میݙی دھی کوں سارے دا نام دے۔ اگر ناں نی امدا تاں نمازیں دا پتہ کائنی، فجر دی نماز دا کیا ٹائم ہے، ظہر دے فرض کتنا ہے، نماز دے فرائض کتنا ہے، عصر دی نماز دے فرض کتنا ہے، مغرب دی نماز تے فرض کتنا ہے؟ بھائی سجاد صاحب قربان جاواں، سس صاحبہ آہدی ہے، میݙی اماں تیاری کیتی ٻیٹھی، میں انہیں کوں سݙیندی آں، اے آ تے میݙا گھٹ چیسن، تیݙا چہرہ ݙیکھسن، اپݨا پرس وی سدھا کر، میں تیکوں کڈھ وی ݙیسن۔ اے دھی آہدی ہے، او میݙی سس صاحبہ، او میݙی اماں، میݙا ابا میکوں روک چھوڑیا سی، میݙی دھی بے نمازیں کوں اپݨے متھے نہ لاویں۔ رب دا قرآن اعلان کریندا کھڑے، قرآن آہدے، يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين۔ اتھے شاعر ٻول پیا تے فرض نماز ادا کر بھائی، نماز دے وچ کوئی راز ہے، عمراں گزری تیکوں سݨدے سݨدے، اے قرآن شریف دا وعظ ہے۔ جے نماز خدا دی نہ پڑھسیں، نہ پڑھسن لوگ جنازے، بس حافظ پتہ ہوں ݙینہہ لڳسے، جݙاں روح کرسی پروازے۔ اپݨی دھی بھیݨ کوں میک اپ دا نام ݙے، سرخی دا نام ݙے، لالڑی دا نام ݙے، آئی لائنر دا نام ݙے، ہر شے دا نام ݙے۔ کݙاہیں پچھے وے، او میݙی بیٹی، او میݙی دھی، او میݙی گھر آلی، تیکوں نماز دے فرض امدن؟ نہیں امدے۔ دنیا دا ناچ گانا تیݙی تے میݙی دھی کنے ہے۔ میں طنز نہیں کریندا، درد دل سݨیندا ٻیٹھاں۔ تیݙی تے میݙی دھی کوں سہرے تاں امدن، تیݙی تے میݙی دھی کوں ڳاوݨ تاں امدن۔ اولاد کہیں دی، جوان پتہ نہیں کون ہے۔ نندلال دے وچوں میراثی آ ڳئے، اچ دے شمیم آباد دے وچوں میراثی آ ڳئے۔ کیا پتہ کیندی اولاد ہے، کیا پتہ اوں مرد دی کیہو سویں نگاہ ہے۔ تیݙی تے میݙی دھی ہوں ڈھول والے دے سامݨے نچدی کھڑی ہوندی ہے۔ او کیا پتہ کون ہے؟ شریعت تاں آہدی ہے، ملے دے سامݨے وی نہ ٻہہ، مسات دے سامݨے وی نہ ٻہہ، بڑاپو بھرا دے سامݨے وی نہ ٻہہ۔ کیا پتہ میراثی دا ناں کیا ہے، کیا پتہ ڈھول وڄاوݨ والے دا ناں کیا ہے۔ او وی آہدی ہے، کاکا ایݙے تھی کھڑ، توں ٻہہ ونڄ، توں تھک پئی ہیں، ہݨ میں مریندی ہاں۔ اولاد کہیں دی، ڈھول وڄاوݨ والا کوئی ہے۔ تیݙی تے میݙی دھی شادی دے موقع دے اتے نچدی کھڑی ہوندی ہے۔ مسلمان کوں اے چیزاں زیب نہیں ݙیندیاں۔ نکاح کرݨے، نکاح اونویں کرو جیویں میرے سوہݨے نبی سئیں ݙسائے۔ اونویں نکاح کرو۔ اتھ ولیمے پورے نہیں تھیندے۔ ولیمے دے اتے 20 دیگاں پکدیاں پن۔ آپاں نکاح کوں مشکل کر ݙتے، جبکہ نکاح آسان ہے۔ نکاح کوں آپاں مشکل بݨا ݙتے۔ نکاح کوں عبادت سمجھ تے آپاں نہیں کریندے، نکاح کوں آپاں رسم بݨا گھدی ہے۔ جب تک ولیمہ نہ کروں، تیری تے میری شادی مکمل نہیں، جبکہ ولیمہ سنت ہے، حق المہر ݙیوݨ واجب ہے۔ حق المہر دا جیلے ٹائم آوے، ولیمے دے اتے سویرے 40 دیگ چڑھی کھڑی ہوسے، رات دا کوئی پتہ کائنی۔ جیلے گھوٹ صاحب ونڄ ٻہندے، او آکھے نا، میرا حق المہر ݙے، آہدے بھلا تھیوی ولا معاف نہیں کریندی۔ بھلا تھیوی توں میکوں معاف، میں تیرے نال زندگی گزارنی ہے۔ ہاں، کوئی ݙیوے سہی سائیں، 5000 لکھیا پیا ہووے تاں آہدے حق المہر ݙیواں؟ او آہدی ݙے۔ ہووی گھنسیں، شرم نہیں آندی تیکوں؟ ہووی گھنسیں، حق المہر دا حق ݙے نا یار۔ ہووی گھنسیں، چھڑیندی نیوی، حق المہر نہ گھنے تاں ول تیکوں کل میں والیاں پوا آنساں۔ جیڑھا الو دا پٹھا 5000 نہیں ݙیندا، او 20000 روپے دا والیاں پویندے اوکوں۔ حق المہر ادا کرو پہلے۔ بلکہ جیلے قاضی نکاح پڑھاوے، ایجاب قبول کرواوے، ہوں ویلے گھن گھدا کرو۔ ہوں ویلے گھن گھدا۔ اوکوں اختیار ہے۔ تاں نکاح دے اندر چھی چیزاں یاد رکھائے۔ میری تقریر مک ڳئی ہے، تقریر آپاں کہیں ٻئے موقع تے کریسوں انشاءاللہ۔ چھی چیزاں یاد، ݙو گواہ۔ اے کیا ہے بھلا؟ ݙو گواہ کیا ہے؟ فرض۔ کیا ہے؟ ایجاب قبول کرواوݨا کیا ہے؟ فرض۔ ہاں، آپاں نکاح کوں مشکل بݨا ݙتے۔ مولانا احمد علی لاہوری رحمۃ اللہ علیہ دیوبند دے اندر پڑھدے ہن، عمر وی زیادہ ہے، عمر وی زیادہ ہے، استاد اتھائیں پڑھیندے ہن۔ انہیں گھر ڳئے تے اوندی گھر والی عصر دے ٹائم کوں آکھے، آکھے اللہ دا بندہ، تیکوں پتہ ہے تیری بیٹی جوان تھی ڳئی ہے، تیری بیٹی جوان تھی ڳئی ہے۔ اے احمد علی لاہوری رحمۃ اللہ علیہ سکھ دا پتر ہا۔ کیندا پتر ہا؟ سکھ دا، سکھ دا پتر ہا۔ دارالعلوم دیوبند دے اندر پڑھدا، مولانا دلشاد صاحب، مفتی شبیر صاحب، اے پڑھدے ہن مدرسے دے اندر۔ سیٹھ آ ڳئے، استاد دی دھی جوان ہے، سیٹھ ہک آ ڳئے، اوندی وی دھی جوان تھی ڳئی ہے۔ فیکٹری دا مالک ہے، مربے دا مالک ہے۔ آ تے استاد کوں آہدے، استاد جی، میری بیٹی جوان تھی ڳئی ہے، کوئی طالب میکوں ݙیو جیڑھا میں اوندے نال نکاح کر ݙیواں۔ استاد نے فرمایا، چلو میں وی تلاش کرینداں، تیرے واسطے وی تلاش کرینداں۔ استاد صاحب عصر دی نماز پڑھ تے وی مسجد دے وچوں نکلے تے امام مولانا احمد علی لاہوری رحمۃ اللہ علیہ ہتھ اتے تسبیح پڑھدے ویندے ہن تے ویندے پئے ہن۔ استاد سݙے، میرا پتر اٹھ تے آ۔ احمد علی لاہوری رحمۃ اللہ علیہ آ ڳئے، آکھے میرا پتر، اگر میں تیری شادی کر ݙیواں تاں توں کر گھنسیں؟ احمد علی لاہوری صاحب فرمائے رحمۃ اللہ علیہ، استاد جی، تہاکوں پتہ ہے میں تاں غریب ہاں۔ تہاکوں پتہ ہے میݙا بھرا وی سکھ ہے، میݙی اماں وی سکھ ہے، میݙا ابا وی سکھ ہے، میݙے رشتہ دار وی سکھ ہن، میݙے کول تاں ہے وی کشا کائنا۔ میں کیویں نکاح کریساں؟ استاد نے فرمایا، توں ایں چیز کوں چھوڑ، توں تیار ہیں نکاح کرݨ واسطے؟ انہیں فرمایا سئیں، میں نکاح واسطے تاں تیار ہاں۔ استاد نے فرمایا، تیاری کر۔ ݙیکھ ساݙے اکابرین دا نکاح تاں ݙیکھ ساݙے اکابرین دے۔ رات دا سم پن، ٻئے ݙیہاڑے استاد نے فرمایا، احمد۔ جی استاد جی۔ عصر کوں اڄ تیرا نکاح ہے، عصر کوں تیرا نکاح ہے۔ 11 وڄے تک پڑھدے رہ ڳئے، 11 وڄے چھٹی تھئی ہے، جیویں طلباء مذاق کریندن، سارے مذاق کرݨ پئے ڳئے۔ کپڑے دے نکاح چوں مارے نے، ہک جا تے ٹاکی، ٻئی جا تے ٹاکی، ٻئی جا تے ٹاکی، ٻئی جا دے اتے وی ٹاکی۔ چھوہریں مذاقاں شروع کر ݙتے۔ کپڑے ہن وی تیݙے ٹاکیاں آلے تے ہن وی تیݙے کپڑے میلے۔ اے نکاح ہے۔ احمد علی لاہوری رحمۃ اللہ علیہ، سردیاں دا موسم ہا۔ علماء نے لکھیا، احمد علی لاہوری رحمۃ اللہ نے قمیض لہا تے، کپڑے لہا تے، ونڄ تے دھوتے نے، دھو تے سکڑے سٹ کھڑائے نے۔ سکڑے سٹے نے، ہݨ اے جیڑھے سجھ جو نہیں نکھتا، بارش ہئی یا کوہیڑ ہا، کوئی وی شے ہئی، سجھ جو نہیں نکھتا، ولا کپڑے سکے کائنی۔ ایݙوں برات the time تھی ڳئے تے ایݙوں کپڑے اوویں سنے کھڑے ہن۔ اوہے سنے کپڑے لہا تے احمد علی لاہوری رحمۃ اللہ علیہ نے اپݨی ڳچی دے وچ سٹ تے ہݨ اے سنے کپڑے دے نال نکاح پڑھائے، ایکوں نکاح آہدے۔ تیݙی تے میݙی دھی اور تیݙی، ایکوں پتہ ہے کہ میݙے ابے دی مہینے دی تنخواہ 15,000 روپے دی کائنی۔ تیݙی تے میݙی دھی کوں پتہ ہے کہ میݙا ابا مہینے دے وچ 20,000 کائنی کمیندا، لیکن تیݙی تے میݙی دھی ول وی، ول وی، ول وی، ابا اگر میں کپڑے گھنساں، ابا میں کپڑے گھنساں تاں جیویں فلاں دی دھی گھدی ودی ہے، میں اوویں کپڑے گھنساں۔ ابا، اے مزدور آدمی جیندے ہتھیں دے اتے ڳنڈھے، جیندے ہتھیں دے اتے ڳنڈھی ہن، اپݨی دھی دی عزت دی خاطر لوکیں دیاں مزدوریاں کر تے کپڑے گھن تے آ تے ݙیندے۔ شادی والی ݙینہوار او آہدی ہے، جیویں امیر دی دھی بݨی ودی ہے، میں وی اوویں غریب دی دھی، میں وی اوویں امیر دی دھی لڳاں۔ ایکوں احساس وی کائنی کہ میݙا ابا کیویں مزدوری کر تے میݙے واسطے گھن آئے۔ ایکوں پتہ کائنی میݙے ابے نے کتنا تکلیفاں برداشت کیتن۔ اے آہدی اے ابا جیویں فلاں دی ساڑی اے، فلاں دا لہنگا اے، فلاں دا فراک اے، میں وی اوویں گھنساں۔ اے ابا سارا ݙینہہ مزدوریاں وی کریندے، لوکیں دیاں ڳالھیں وی سݨدے، شام کوں جیلے آ گھر آندے، دھی ضد کیتی ٻیٹھی اے۔ آہدی اے ابا کپڑے اوویں گھنساں جیویں فلاں میݙی سہیلی دے ہن۔ او میݙی بھیݨ، او میݙی دھی، میں تیکوں دعوت فکر ݙینداں، ابے دی مزدوری دا احساس کر، ابے دی غربت دا احساس کر، ابے دی غربت دا احساس کریسیں، اللہ تیرے نصیب۔ حبیب سوہݨے کردے سے، ابے دی غربت برداشت کریسے، جیلے اپݨے گھر دے اندر ویسے، اگر اتھاں وی وقت آ ونڄے تاں اتھاں وی برداشت کریسے۔ اے اگر دھی بھیݨ، جیلے تیݙی تے میݙی دھی بھیݨ ٻئے دے گھر دے اندر ویسے، اوکوں جیوں سوا پچھوں سبق ملیا ہویا ہوسے، اوویں کریسے۔ اڳوں سس اگر مدیلی ہووے تاں وی برداشت کریسے، سخت ہووے تاں وی برداشت کریسے، کبڑیندی ہووے تاں وی برداشت کریسے۔ ایکوں پتہ ہے میݙے ابے دی چٹی ݙاڑھی ہے، میݙے ابے دی محلے دے اندر، علاقے دے اندر عزت ہے، میں اپݨے ابے دی عزت رکھویساں۔ آ یار، اچ دے غیور مسلمانو، اپݨے دھیئیں کوں سبق ݙیوو، اپݨے دھیئیں کوں سبق ݙیوو، درس ݙیوو، ایہو سوا سبق ݙیوو، تاکہ تیݙی تے میݙی دھی ونڄ تے غربت برداشت کرے۔ اے سس اگر طعنے ݙیوے تاں برداشت کرے، اگر ݙاج دے طعنے آون تاں وی برداشت کرے۔ یار توں وی ول بھیݨ دے نال محبت کیتا کر، ول جیڑھا عید آوے بھیݨ واسطے سوٹ وی گھن ڳیا کر۔ لوک مسئلے پچھدن مفتی صاحب کنے، مفتی صاحب دھیاں کوں فطرانے ݙے ݙیو۔ لوک مسئلے پچھدن مفتی صاحب بھیݨیں کوں فطرانے ݙے ݙیو۔ میں آکھے یار اتنا ظلم، دھیاں کوں فطرانے کینی ݙیویندے، دھیاں کوں تاں عیداں ݙیویندیاں رہیندن۔ بھیݨیں کوں فطرانے کینی ݙیویندے، بھیݨیں کوں تاں عیداں ݙیندیاں ہن۔ ہݨ میلہ آ ڳئے، لوک ویسن مٹھائی دے ڈبے گھن تے انہیں کول ویسن، جیڑھی پڑھاتو بھیݨ ہے، سکی بھیݨ کول کݙاہیں کپڑے دا سوٹ وی کائنا چا تے ویسن، سکی بھیݨ کول کݙاہیں مٹھائی دا ڈبہ وی کائنا چا تے ویسن۔ اگر چھوٹا جیہا ڈبہ وی پڄ ونڄے تاں سہیلیاں وی ٻیٹھیاں ہوون تاں آہدی ہے، میݙا بھتریجا اے، میݙا بھرا اوکوں پیسے ݙتس، میکوں مٹھائی دے ڈبے گھن تے ݙے ڳئے، میکوں میلے دی خرچی ݙے ڳئے، اپݨے بھݨیجے کوں وی خرچہ ݙے تے ویندا پئے۔ او میݙا نوجوان بھرا، میں تیکوں دعوت فکر ݙینداں، توں تے میں اپݨی بھیݨ دے سر دے اتے ہتھ رکھیسوں، رب کعبہ دی قسم ہے، جݙے توں تے میں اپݨی بھیݨ کوں عیدیاں ݙیسوں، مٹھائیاں ݙیسوں، اللہ تیݙے تے میݙے رزق دے اندر برکتاں پا چھوڑیسے۔ سبحان اللہ۔ فطرانے نہیں ݙیوݨے، فطرانے نا، دھیاں کوں فطرانے کائنی ݙیویندے، اولاد کوں فطرانے کائنی ݙیویندے، بھیݨیں کوں فطرانے کائنی ݙیویندے۔ ہݨ عید گزری ہے، میݙے کول بندہ ہے، آکھے استاد جی میں دھی کوں فطرانہ ݙے سڳداں؟ میں کہ ٻݙ تے مر نہیں وی ڳیا؟ تیکوں شرم ہی نہیں آئی جو دھی کوں توں فطرانے ݙیندیں؟ مجبور تھیا ٻیٹھاں، اتنا مجبور ہے۔ استاد جی اولاد کوں زمیناں ناں کر تے ݙتی ٻیٹھاں، اولاد گھر ہی نہیں رہݨ ݙیندی۔ تے دھیاں کوں میݙا سوہݨا عزت ݙے تے پھریسوں۔ اگر سس اڳوں سخت وی ہے تاں اے تیݙی تے میݙی دھی برداشت کریسے۔ اور میں سارے کوں آکھݨا چاہنداں، سبق ہے، مثال ہے تیرے تے میرے واسطے۔ اگر سس سخت ہے، برداشت کر۔ اور سس کوں وی آہداں، اگر نونہہ کنے کوئی غلطی تھی ویندی ہے، جیویں اپݨی سکی دھی کوں دھی سمجھدیں، ایکوں وی اپݨی دھی سمجھ۔ ایکوں وی اپݨی دھی سمجھ۔ اے گلاس ہے، کچ دا گلاس ہے، شیشے دا گلاس ہے۔ نونہہ کنے ڈھاہے، نونہہ کنے ڈھاہے، تاں آہدی ہے تیݙے ݙاج دا ہے، تیݙے پیو دی کھٹی ہے، تیکوں شرم نہیں آندی؟ تاں کچ the glass بھن سٹے۔ اگر دھی کنے ڈھاوے تاں ماء آہدی ہے، میݙی دھی کوئی ڳالھ نہیں، میں تیکوں ایہو سوا سیٹ ٻیا گھن ݙیساں۔ او تیݙی دھی ہے، اے تیݙی دھی کائنی، ہی ساکوں۔ اے تیݙی نونہہ ہے، ہی ساکوں۔ ایکوں توں ݙاج دے مہݨے ݙیویں۔ تیݙے ابے تیکوں ݙتا کیا ہا؟ تیݙے ابے کنے تاں ہک کھٹ پوری نہ تھیندی ہئی۔ او تیݙی سکی دھی ہے، اوکوں توں گلاسیں دے سیٹ گھن تے ݙیندیں۔ اے تیݙی مہمان آئی ہے، تیݙے گھر دے اندر نویں آئی ہے، تیکوں اڄ کنے طعنے ݙیوݨ شروع کر ݙتی۔ تاں اپݨی اولاد کوں سبق ݙیوو، اپݨے ٻڈھڑے کوں۔ زیادہ تنگ اے نانیاں تے ݙاݙیاں کریندین۔ انہاں کوں سمجھاؤ۔ نانی تے ݙاݙی کوں آکھ، اماں ٹکر ٹائم the ملدا پئے، بس چپ کر تے ٻیٹھی رہے۔ ہاں، اولاد کہیں دی ناں میں رکھیساں، بھئی توں کیوں ناں رکھیسیں؟ تیݙا حق ہے؟ جنہیں دی اولاد ہے، انہیں دا وی حق ہے نی۔ ٻڈھڑی اماں آہدی ہے، میݙا پتر پہلے تے میں ناں رکھیساں۔ بھئی توں کیوں ناں رکھیسیں؟ ڄماوݨ والا کوئی ہے، تکلیف کہیں برداشت کیتی ہے، 9 مہینے کہیں ڈھڈ تے چاتے، ناں توں رکھیسیں؟ بابا جیندی اولاد ہے، حق وی اوکوں ہے۔ اللہ رب العزت کنے دعا ہے۔ راضی ٻیٹھے ہو نا؟ راضی ٻیٹھے ہو؟ 1 گھنٹہ۔ ہاں۔ میں تہاݙا 100 سی سی والا رکشہ نہیں، میں انسان ہاں۔ اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ میں پرے اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ تقریر ادھوری ہے اپݨی، اے تقریر نہ ہئی، اے اپݨے ڳالھیں ہن۔ بھئی سجاد صاحب دے حکم دے اتے میرے بھائی قاری عبداللطیف صاحب، مولانا دلشاد صاحب، بھائی محمد حسن صاحب، ایویں ہی سارے بھائی ٻیٹھن تے انشاءاللہ سارے حضرات نے اپݨا اپݨا وقت ݙتے۔ میرے کول وقت ہووے ہا شاید میں ݙیواں ہا۔ اساں اڳوں علی پور ونڄݨے، اتھاں ہک جاہ تے جلسہ ہے، اتھاں جلسے شرکت کرݨی ہے۔ میں تاں ایہو کجھ آہداں، فقیرانہ آئے صدا کر چلے، فقیرانہ آئے صدا کر چلے، میاں تم خوش رہو ہم دعا کر چلے۔ أقول قولي هذا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ اے میرا بھائی ہے چھوٹا، سکا میرا چھوٹا۔